اش دریائی۔ ما صوبہ رویں دریا بیگہ ءَ کائیں، مارا 1500 روپیہ رسی، ما وتی جو اسے چکانی دپا بند کنیں۔ بلے مرچیگا چی 15 سال ساری، 10 سال ساری، مئے ایم پی میر حمل کلمتی جو استے کہ فشریز وزیر بیتا، ما اوشاں اے ٹرالنگ نمبرنگ جو استے ہمائی شروع کتا۔ آئی جو استے فشریز وزیر جو استے درمیان ادا ٹرالنگ نمبرنگ بیتا، ادا اے ٹرالر جو استے لاپا آرگ بیتگاں۔ آیاں جو استے ہر وقتا ماہیگیر نام سرا سیاست کتا، اسٹیج سرا سرکپتگاں، صرف و صرف ہمے گپ جتگے کہ ماہیگیر و درتہ پچ، ماہیگیر درتہ پچ اور دومی سیمی روچا جو استے شتا شنی کراچی یک ڈیفنس پلاٹے۔ پدا اشاں گوشتا ماہیگیر درتہ پچ، دومی روچا زرتا اشاں 2022 ماڈل کرورے۔ صرف و صرف اشاں اورماڑہ بغیر دکہ جیونی صرف ماہیگیر نام استعمال کتا اور اشاں اے بی این پی مینگل مردماں جو استے اشانی ایم پی اے اور اشانی ایم این اے ہما نمائندہ چونتگاں کہ استے آ اشانی گپے سرا ہو کنوک بباں۔ ایشی ءَ چی مرچیگا چی 2 سال پیشتر جو استے ما یک ٹرالرے گوں ماہیگاں گرائیں پیزر تیابا، ما وتی جو استے ماہیگیر نمائندہ لوٹیں تاں گوستگیں کہ استے مئے ماہیگیر نمائندہ بیتگاں، ماہیگیر اتحاد نام سرا پوریں کابینہ مشنی لوٹیں، اشانی پیزر تیابا، اشانی 2000 کلو ماہیگ اشانی حوالہ دئیگ بیت، فشریز لوٹینگ بیت، صوبہ ما اتکیں ہما 2000 کلو ماہیگ جو استے صرف 100 کلو سورماہیگی چکا تبدیل بیتاں۔ گڑا ما جست کو اشاں، مگو اے 2000 کلو اشان توکا اسپیتے تگل، چندی وغیرہ مان بیتگاں، اے ماہیگ کجاں؟ گوشی گڑا فشریز والا دزتگاں، شما فشریز والا جست بکنے۔ ما آئی گو فشریز والا ما جست کنے یا فشریز والا تو جست بکنے؟ تو مئے نمائندہ ئے۔ اشا کہ ہرچ وقتا کہ ماہیگیر نمائندہ نام سرا جو استے دا کمیٹی بنائیتگاں، ما ہمے سمجھاں صرف و صرف اشاں وتی جیب خرچہ، جیب چکن بنائیتا۔ دگہ ہچ اشاں ماہیگیر دوستی نیستیں۔ مرچی مولانا ہدایت الرحمان سربراہی ءَ اشاں کہ جو استے گوستگیں دھرنا ءَ کہ منا زر نیوز ءِ چینل والی ءَ انٹرویو گت کہ تو آؤکیں الیکشن کہ بلدیہ ءَ بیگ ءَ آں، تو استے میر حمل فیملی ءِ یعنی کہ بی این پی مینگل ءِ بارہ ءَ چی گوشے؟ ما گوشاں بی این پی مینگل ءَ ہر وقت ہمے سیاست کتا کہ اشاں استے الیکشن ءَ چی ماہ ساری اشی ءَ جو استے گابا کمپنی ءَ وتی بریانی چالو کتا، وتی ہما پرسنل کارکن بیتگاں آیاں جو استے 4 و 5 ہزار روپیہ داتگی، وتی استے الیکشن سیل چلائینتگی۔ اشی ءَ اتا ہچ دکان یل نہ داتا الیکشن سیل پک کنگا۔ اشی ءَ اگر چار برات بیتگاں، چاریں چاریں پہ میتگاں نادینتگاں، یک یک الیکشن سیل ءَ نادینتگی کہ ووٹ دگہ نیما مرواں۔ ما ہما زر نیوز والے ہمے انٹرویو دا گو، من گو استیں اشانی خیال ہمیشی کہ ما استیں الیکشن ٹائم با زر ریچیں او زر سرا مہلوکانی ووٹاں بریں او ما کہ 5 سال کہ کائیں ما وتی زراں ٹرپل کنیں، ما استیں مہلوک کارا نہ کنیں۔ اے میر حمل جو استے کلمتی یک مر سنگتے من گوشی تو استے بار بار میر حمل کلمتی ٹارگٹ چیا کنے؟ ما آئی گو ما چیا مکنانے کہ ما 2018 جو استے آئی ووٹ داتا، انگا تک جو استے مئے ایم پی ایں۔ ما استیں آئی ءَ وتی سوالاں کنیں، مارا آئی گونا ذاتی دشمنی نیست، بلے ہما ماہیگیر کہ استیں روچ مرچی نان شبینے ءَ محتاج ایں، ما ہمے سرپد باں، آئی ءِ جو استیں مستریں ذمہ دار گوادر ءِ توکا میر حمل کلمتی ایں۔ اور دومی مارا اے گوشگ بیتا کہ میر حمل کلمتی جو استے انی کراچی ءَ جو استے فشریز سیکرٹری ءَ گوں ملاقات کنگا ایں جو استیں ٹرالرانی روک تھام ءِ واسطہ۔ ما گوشاں اے کار تو مرچیگا چی 20 سال ساری بکتیں، بلے اے صرف و صرف جو استے نام نہاد یک کسے دکھاوے تو کلی عوام واسطہ کنگا، اے صرف و صرف عوام جو استے خاموش بی بنندی، بلے نی استے عوام انچے رہنما و لیڈر نہ رستا کہ عوام خاموش بی۔ دریائے توکا چیزے استیں، ایشاں سیاسی مزدور داشتہ بیتا۔ اے سیاسی مزدور صرف و صرف پروپیگنڈا چلائنا، ایشاں تنخواہ رسی۔ اے صرف پروپیگنڈا چلائنا۔ ایشاں کمپنی یعنی مول آرڈرانی نام ءَ یک ویڈیو پیغام شائع کتا کہ کمپنی والا گوشگا ایں جو استے مارا اے دھرنے ءَ چی استے باز نقصان ایں۔ ما آیاں اے گوشگ لوٹاں کہ مرچیگا چی یک سالے ساری تر اے گوادر ءِ، پیشکان ءِ، جیونی ءِ، پسنی ءِ دریا ءِ حال ہمے بیتا کہ کمپنی والا جو استے یک میٹنگے لوٹائینتا کہ ما استے مزدورانی تنخواہ دات کت نہ کنیں، ما استے لائن ءِ بل دات کت نہ کنیں، حتی تک اشاں وتی لائن ءِ جو استے کنکشن بھی کاٹتگاں۔ ہمے حال بیتا جو استے کمپنیانی، بلکہ کمپنیانی گیشتر کمپنی گوادر ءَ بند بیتا۔ مرچی الحمدللہ یک سالی ءَ مولانا جدوجہد ءَ چی رند مرچی کمپنی والا یک یک روچے وت ماہیگیراں گوشاں کہ شما مروئے جو استے مئے کرا ماہیگے اسٹور کنگ ءِ جاگہ نیست۔ 40 سال عنقریب منی عمر، ما جو استیں اے سالا مولانا کہ احتجاج شروع کتا، انی دو سئے ماہ توکا دریا توکا ہما اندازہ تبدیلی اتکا، ہما اندازہ تبدیلی اتکا، ماہیگیر نشتگاں تا بگوشاں اگاں من غلط آں بیایاں اسٹیج سرا جو استے منی گپاں دروگ بکناں۔ ہرچ قسمیں ماہیگ مرچیگا چی جو استے 15 20 سال ساری مدگ مردماں جو استے 10 و 15 20 کلو کشتا، بلے مولانا ہدایت الرحمان ءِ اے ٹرالرانی خلاف احتجاج ءَ چی رند، احتجاج ءَ چی رند استے مردماں 500 500 کلو مدگ بھی گوادر دریا ءَ آرتا۔ مرچیگا چی ساری مردم گوشاں کہ ہما ٹیمبا ادا اسماعیلی برادری جو استیں ماہیگ زیرگا بیتگاں، آ ٹیمبا جو استیں مردماں لچ لچ جو دو دو لچ تگلم کشتا بیتا، بلے مرچی 15 20 روچ ساری گوادر دریا ءَ ہما استیں نوجوانیں ماہیگیر بیتگاں، آیاں 700 700 کلو اسپیت تگلم بھی آرتا۔ اے درستیں سہرا مولانا ہدایت الرحمان سرا رواں۔ وجہ چی ایں؟ اے وجہ اے نہ کہ دریا ٹرالر نیستیں، بالکل استیں، بلے ہما ٹرالر کہ روچ و رامانی لوگ دپا اتکا آیاں رپت و روپ کتا، آ اندازہ تک آئے اتکت نہ کنگا کہ جو استیں مولانا شپ روچ ادا جد و جہد توکا ایں۔ ہرچ وڑیں مسئلہ بھی، ہرچ وڑیں مسائل بھی جو استیں ماہیگیرانی گونا گون ایں۔ دومی گپ ادا استے پسنی ءَ اور پیشکان ءَ ادا غیر مقامی ماہیگیرانی جو استے خلاف احتجاجی بیتا کہ ما غیر مقامی ماہیگیراں، لوکل ماہیگیر ناودئی ءَ قبول نہ کنیں۔ ایشی ءِ واسطہ ما واجہ مولانا ہدایت الرحمان سربراہی ءَ ڈی سی صاحب ءِ گونا بھی ملاقات کتا، فشریز ءِ ذمہ داران گونا بھی ملاقات کتا کہ دریا ءِ توکا ہمکدا جو استے یعنی غیر مقامی ماہیگیر آرگ آباد کنگ بیگے، ما جو استے لوکل ماہیگیر اقلیت ءِ توکا آئے گئیں۔ ہمے کدا جو استے غیر مقامی ماہیگیر آئے گئے، گوادر ماہیگیر گواہ ہیں جو استے اشانی ماہورا نقصان دے گئے ہیں، اشانی پنجرہ نقصان دے گئے ہیں، ہر حوالے چی اشا نقصان ہے۔ بلے اے ہم اشانی سیاسی پارٹیانی یک چال ہے، بنائتگیں گیم ہے کہ گوادر جو استے مہلوک کہ استے نان شبینہ محتاج بی بی، ما ہر سہ ماہ سرا کہ مسقطا چی کائیں، بیا منی کرا 500 ہزار روپیہ منی بیٹک دپا بوشتی۔ مولانا ہدایت الرحمان ءَ اے تحریک شروع کتا، اے تحریک توکا ہما اندازہ تک تبدیلی اتکا، اے حقیقت ایں۔ ما ایسے این پی صاحب وت بھی قبول کنگا کہ استے مولانا ءَ اقتدار گون نے، مولانا ہر چیز توکا گون انگو چیا، چیا گون مبی مولانا۔ جی ڈی اے جو استے اسکولانی اسٹوڈنٹ مسئلہ بھی باید ہمشی تو بیائے، تو میں نمائندہ ہے۔ ما گوشاں تو 15 سال ایں ہرچ وقت ءَ جو استے این پی بیتگ ءَ مردم آپ ءِ، لین ءِ، سیور ءِ، تعلیم ءِ، صحت ءِ مسئلہ ءَ روڈانی سرا آیاں۔ او تو پدا روے اسلام آباد و کوئٹہ ءَ جو استے تقریر کنے کہ ما گوادر جو استے ادا ترقی داتا، گوادر جو استے سنگ مرمر روڈ بنائیتا۔ تو اگر گوادر سنگ مرمر روڈ بنائیتے گڑا تو وتی جو استے سرمایہ مسقط ءَ نہ لگائیں کہ تو گوادر مسقط کتگا۔ تو پرچہ گوادر مسقط نہ کنے؟ ترا ادا گوادر استے تو اگر کرایہ سرا یعنی کہ باڑہ ترا نشتگے تئی استے ہر وقت سیاست دا چی کٹی تو وتی فیملی ءَ صرف چپ بہ روئے مسقط ءَ، تو وتی اربوں خربوں روپیہ مسقط ءَ لگائینتا۔ تو گوشگ ءَ جو استے ما گوادر ءِ مہلوک ءِ واسطہ استے ماہیگیر کالونی بنائیناں، بلے من گوشگ ءَ گوادر ءِ مہلوک ءِ ماہیگیر کالونی ءِ زمین تو قبضہ کتگ ءَ، ایئرپورٹ ءِ پشت ءَ ایکڑے 5 5 کروڑ روپیہ بہا کنگ ءَ۔ گوادر ءِ جو استے مہلوک ءِ ماہیگیر کالونی تو مرچی ءَ چی 15 20 سال ساری صرف ہمے گپ ءِ سرا مہلوک ءَ بیوقوف بنائینگ ءَ کہ گوادر ءِ مہلوک ءَ جو استے ما کالونی دیاں، ما پلاٹ دیاں، بلے ما ہمے سرپد باں تو جیونی ءَ بگر تک ہپت چوکی 40 و 50 ہزار ایکڑ قبضہ کتا، تئی نیا منی واجہ، تو استے وت گوشگ ءَ کہ ما استے کلمت ءِ مردماں۔ میر حمل کلمتی صرف الیکشن ءَ ماہے بچی تو وترا فرزند گوادر کنے۔ فرزند گوادر اگا تو وترا بکتے گڑا تو ایک فرزند گوادرانی لوکل زمین تو اگا گوشے منی استے اے پہ تو پیروکی زمین نا۔ چترا چی ساری جو استے 200 سال ساری ادا مکی نظر و سیٹھ صدرو ادا کاروبار کتا، یعنی عبادت خانہ و اشانی آنو کلات موجود ہیں، گڑا آیانی زمین کجا؟ آ ترا چی 200 سال ساری ادا رہائش کنگا، آیانی کاروبار آیاں ہمے سنبھالتا۔ بلے تو ہرچ ٹیمبا اتکگے، تئی کماش بیتا، تو بیتگے، صرف ہر ٹیمبا صرف پٹواریانی گونا، ڈی سی گونا ملی بھگت کتا، گوادر مظلومیں ماہیگیرانی زمین قبضہ کتگاں۔ تو ہچ صورت ءَ گوادر ءَ ماہیگیر کالونی نہ دے۔ تو برو ڈوریا ءَ بچار، ڈوریا ءِ مردم ءَ ما سلام کناں، ہرچ الیکشن ءَ جو استے تئی گونا ہمکوپگ بیتگاں، بلے مرچی ڈوریا ءِ مردمانی لوگ جو استے یک کمرہ ءَ ما پت و پیروکی بیتا، مزنیں کمرہ بیتا، مرچی ہم یکے کمرہ ءَ چار حصہ ءَ کتا، بلکہ آیاں ڈن ءَ درآیگ ءَ چاپڑا ءَ کدا جاگہ نیست کہ ڈن ءَ در بیائیں۔ آیاں ہم تو بڈگ ءَ، آیاں ہم تو بڈگ ءَ ماہیگیر کالونی نام سرا۔ کدی انجن ءِ نام سرا، کدی ماہور ءِ نام سرا۔ ما گوشاں مولانا ہدایت الرحمان ءِ جہد کہ شروع کتا ٹورلانی، اگاں اے طریقہ ءَ مولانا ءِ گونا ما ہمکوپگ و ہمسفر بہ بیں، مارا جو استے اے میر ءِ جو استے انجن و ماہور و استے 500 و 1000 روپے ضرورت نہ بیں، ما وت خود کفیل بیں۔ ما درست اسے وت خود کفیل بے، مارا ہچ ضرورت نہ بی میر و متبرانی۔ مولانا صاحب ہرچ ماہیگیر چک مولانا صاحب ہرچ ماہیگیر چک نواب بنائینتا، مولانا صاحب ہرچ ماہیگیر چک سردار بنائینتا۔ تئی جو استے سیاسی استاد کہ استے اختر مینگل، تو ادا مارا وتی سیاسی غلام بنائینتا بیتا، بلے انشاءاللہ مولانا صاحب استے اے غلامی زنجیر نی پروشتا۔ اے وابا وتی بل برو کہ ما گوادر مہلوکانی استے غلام وتی کناں۔ غلام کنگ روچ تئی نی بیگا بیتگاں۔ افسوس یا برے تو استے انیگ بھی سیاسی مزدور دارے پرمائے ویڈیو کنگا کہ استے ویڈیو پیغام بدے تاں کدی کمپنیانی نام سرا، کدی مول ہولڈرانی نام سرا، کس ء تکلیف نہیں۔ گوادر مہلوک مرچی گچی 20 سال ساری چو خوشحال نہ بیتا، مرچی ہدایت الرحمان گوادر جو اسے تحریک چو خوشحال ہیں۔ اے گپا ما قسم وراں گوشاں کہ گوادر مہلوک مرچی خوشحال ہیں، گوادر کمپنی مرچی ماہیگ زیرگا تیار نہ ہیں، گوادر جو اسے عام مردم مرچی خوشحال ہیں دے مولانا تحریکا گوں۔ اور تو خوشحال اے واسطہ نہ کہ اسے چیزیں نمبرنگ ٹورل اسے پشتا دارگ بیتا، آیا کہ تیابا اتکگا دا کیرو اسپیت دگل کشتا، آ آیگ بئیگا نیا آتی اسے نی چیزیں چیک تئی بندیں، تو ہمیں چیکانی وجہ چی جو اسے تو سیاسی مزدور دارگ ہے کہ بلکہ ما استے مولانا تحریکا کمزور کنا، بلے سجے مہلوک شعور اتکا، سجے ماہیگیر شعور اتکا، ہچ وڑا تئی استے اے پروپیگنڈا کامیاب انشاءاللہ نباں۔ گوادر ماہیگیر ہرچ وقتا سادہ بیتگاں، اشاں جو استیں سادگی چن کتا۔ اے ہرچ وقتا ہرچ لیڈرے اتکا، ہرچ ماہیگیر نمائندے اتکا، نام نیار ماہیگیر نمائندہ اتکگاں، صرف و صرف استعمال کنگ بیتگاں۔ صرف سرکپتگاں اسٹیج سرا، یک ماہ احتجاج کتگے ماہیگیر درتہ پچ، دومی ماہ حال معلوم بیتگ، گوشی ایشیا بحریہ ٹاؤنا 5 کروڑ روپے یک پلاٹے زرتا۔ ہر ٹیما پادل چوکا سرکپتگاں اسٹیجی سرا، اسٹیج